سڵاوکن باشن هەمولاک محاضرەی بڕۆمان محاضرە دوێمی جیایەتیە هیستۆلۆژی ئەویش باسیەکە باس سمۆڵ ئینتێستینەکەم هەروە زایدەن لارج ئینتێستین مەسە دۆناکەین لە سمۆڵ ئینتێستین و دەست پێکەین جا خۆی هەر پێشەکێ بابنێ وەکو مڕاجعەیەکیش بێت وەکو بۆ پارتیەکەمیش خۆی هەموو جیایەتی تراکتەکانی لە چی پێکاتونم ئەگەر بۆ نە ڕسمێکی خۆی ئەمە لومینم کۆی بابنین خواردنەکەی تیاڕات ئۆکێ ئەمە یەکەم ئینەتی دوێوە چی دێ چەند لارە خۆی جیایەتی هەموو جیایەتیەکە چوار لارە یعنی بابنین چوار طبقەیە ئەنجا هەر طبقەیەک و ناوێکیە و تقریبا جیایەتی هەمووی بابنین سمۆڵ ئینتێستین ستۆماکە ئیسۆفەیگەسە هەر هەمووی ئەم چوار لارەیە هیچ ناگۆڕێ بەس ئەوە ینی خاصیتەکانی بۆ نەما شتێکی تێ ئەو تینی ئەم شتێک تێ و فەرقەکەی ئەوەیە دەسا هەموو یەکشتم یەکەم لایەی ئەوی چیە موکۆزایە دوێ لایەکەی تری کە لە ناوەکەی دیارە سەب موکۆزە یعنی ژێر موکۆزە لایەترمایە و دوێڵە لایەرە دێوی چیە مەسکولاریس ئەکستێرنایە دوێوە چی دێ سیرۆسە دیان ئەوەتە پێڵین ئەدڤەنتیشیە لە هەنیشە ئەدڤەنتیژە و لە هەنیشە سیرۆسە ئەمە جیایەتیە کاملەن هەر ئەوەندەیە هەرەوە چوار لایەرەیە و هیستری تێنیەم و ئەنجایتر لە هەنێ شوێن ئەم بابلین مەسکولاریس ئەکستێرناکە شوەیەکە شتێکی لێرە تینیە و ئەمە ئاوایە ئەمە جیایەتی هەر ئەوەندەیە هەرە چوار لایەرێکی خوێن ئەنجاستم کە دوای باس ئیسۆفەیگەس و ستۆماکمان تاو کرد دوای ستۆماک چی دێ small intestine دێ کە باسێکن هەنالێتی is the portion of the digestive system which extends from هەنێتی ئەلێن پۆرشنێکە باڵین بەشێکە لە digestive system هەرسکردنی خۆراکان چونکە ئێمە خۆمانزای لە small intestine خۆ یەکەم لە کوێ دەست پێکە لە سالیڤەری گلاند و دەست پێکە کە هەنێ ئەنزیم شت دێتن کە خۆراکان هەرسەکرێ لە ئیسۆفەیگەسیش تەن ئەنزیم هیچ دەنادێت تەنها گوازرێتەوە بۆ ستۆماک لە ستۆماک دەست بە هەرسکرد نەکرێت کە HCl و ئەم شتان دەرەدرێم دوای ستۆماک خواردنەکە کە هێشتا بە کاملی هەرز نەکراوە دێتە ناو small intestine لە small intestine عملیەی داجستفەکە هەرسکردنەکە بەردەوام بێت ئەوەیە ئەنجا لە کوێ دەست پێکات بابلین لە کوێ درێژ بێتەوە لە پایلۆرێک ئۆریفیسەکەەوە دەست پێکە خۆمانزانین کە کۆتایی بەشی ستۆماک چی دێ دوای small intestine دێ هەتا گوگێ هەتا ئیلیۆسیکال جەنکشن ئیلیۆ کە کۆتا بەشی small intestine ئیلیەم و سیکەم کۆتا بەشی ینی یەکەم بەشی چیە لارج intestine ئەنجا لێ جەنکشنێکەیە یەکەتێکە ئیلیۆسیکال جەنکشن ئەلێ small intestine کۆتایی پێدێم زۆر واسم ئەلێ small intestine is the site of terminal food digestion ئەلێ بەشێکە لە small intestine بەشێکە لە هەرسکردنی خۆراک هەروەها هەڵمژینی نیوتریشنەکان بۆ ئەمینۆ ئەسید فاتی ئەسید ومانێ ئەم شتانە نیوتریشنەکان ئەبزۆرپشنێکین هەروەها ئان ئیندۆکراین سیکریشن هەروەها ناوچەیەکە بۆ دەردانی هۆرمۆن بە هەر شتێک بە ئیندۆکراینەکانن ئەو small intestine دەرەسێ پرۆسی دایجێشن لێرە لە small intestine بەردەوام بێ ئێمە وتمان کە لە ستۆماک با بڵین پرۆسی دایجێشنەکە هەرسکردنەکە دەست پێکات و شتانە و لە small intestine بەردەوام بێت where the products of digestion absorbed by cell of ئەنجارێتی ئەلێ و هەروەها پرۆدەکتی بابلین بەرهەمی کە دایجێشنەکە کە بۆنە ئێمە خواردنێک بۆنە پرۆتینەکە هەرسمەکەی کە هەر تێکێنی شکێنی نەتابێتە ئەمینۆ ئەسید و ئۆلیگۆ پێپتید ومانە ئەنجا دوای چێکین ئەو ئەمینۆ ئەسیدە چێکین ئەبزۆربێکین لەلایەن کێ و لەلایەن ئیپیتێلەکانەوە لەلایەن خانەی ئیپیتێلەکانی small intestine Let's say small intestine is relatively small intestine زۆر درێژە نزیکەی 5 متر بێت consist of 3 segment لە چەند segment پێکاتەوە 3 segment ئەویچین دۆدنێم جێژنێم لەگەڵ ئیلیەم ئەمە ستۆماکەم لە ڕسمەتی ئەمە ستۆماکەم ئۆکەی ئەمە پایلۆری ئۆریفیسم ئەلێرەوە چی دەست پێکە دۆدنێم لێرەوە بابنین small intestine دەست پێکە ئەمانە هەمووی small intestine یەکەم پارتی کە سی شەیپە شێوەکەی سیە دۆزنێمە کەمان لە ئەناتۆمی خوێندمانە چونکەمان ئەناتۆمیە زیاتر هیستۆریە دوایچی دێ جۆژنێم دێم ئەمانە جۆژنێم دێ دوایچی دێ ئیلیەم ئەلێرە کە بەسێتەوە بە سیکەم ئەبێتە ئیلیۆسیکال جەنکشن دوای لێرە بێتە چی ئەبێتە لارج ئینتێستین فەکەواتە ئێمە خوێنین دۆزنێم جۆژنێم ئیلیەم
من ئایچێن ئاین سمۆل تێستن ئەمە ئەوەی کە ئەگەری هەیە بێتەوە بۆ کویزیەک ئەگەر ئێسێ ئەمەیە بۆنە ئەمەیان بە بڵێن توان بین ڕەشایەکەم The factors increase the surface area of absorption in small intestine. ئەلێ ئەو فاکتەرانی کەواکەن surface area کە بەڵێن ڕوبەری ڕووی small intestine-ەکە زیاتر بێ بۆ هەڵمژین خۆراکان absorption-ەکەی زیاتر بێ ئەوان چین ئەم سیانن plica circularis intestinal villi لەگەڵ چی microvilli ئەم سیانە بۆنە لێ بڵێ ئەو فاکتەران چین ئەم سیانەیە جارێ قڕێک شارەکە شتێوە دانا بدن دیم باسیم پلیکا سرکولاریسیم یعنی اوتا valve of Kerking اما او زانکی که دوزیو نه زانکی تربویا valve of Kerking are a series of permanent folds consist of mucosa and submucosa having a circular or spiral form. التي الان permanent fold بعد موجود طبقية كبعضين شو نجين او هم بنا چون تبانی کم شتناهم یعنی هر فولد نازم بخوریش بینن فبلیکا سیرکولاریس فولد خواه همین تقریبا ما فولدن لتیپیکاتو لموکوزا سب موکوزا یعنی طبقه کم دوام اوکی شیوکی تیه سیرکولاره یان سپایرال هر باز نه شیوکی Zalesi almost developed in an consequently in a characteristic of jejunum the increased intestinal surface threefolds التي على زيادة بابين جوجنم هيو وتي على نزيك بابين روباركي تسنى زيادة كسيف بابين سي هوندا ما كارت أستدوها مش أظني أنت صف فيلا كان دكرتهم مايكرو فيلا كان بيس فولتهم أنت صف فيلا كان على سيم هر فيلاك 0.5 بو 1.5 مليمتر درجة outgrowth mucosa كلا mucosa هي الموكوزا هو بنا فيلا كان دريش منهم أو تام فيلا كانوا الموكوزاني أو تام ماشيين لامنا بروبريا كاسدين باسكين أما نتين أنا فيلاين زم فيلا وككروبري اسمه تسنك زياد بتسني داون ده outgrowth زالت يلي الموكوزا project دريش بتوبوتي لومينا لومين خوازين لومين كوي بالين خوانكي تيارات بلين فجوة كيم سرفيسك إنجليزي كان تنك دعوة دوسمان أوكي سما سيون أمش دعوة تا سما سكرة دا سي حاليا سي مانهم أوكي مايكرو فيلا مانه مايكرو فيلا يكون تسي يكون سر فيلا كان أما فيلا كان ين لسر فيلا كانش عين مايكرو فيلا مانه كوا كان روبرت روكي زياتر بيت عينن سي microvilli of intestinal absorptive cells كاسين باسيشن كabsorptive cell أمانة سين عليه increase in the surface كتين زيادة بيس فولت بيس under they are visible under light microscope عليه سي عليه هن خوي بعادة النايبيني وكو برش كيبيني بابلين الميكروسكوب عادي وكو برش بوردر كيبينيت بلام كي كده جير لايت ميكروسكوب أو بجواني ديارة ك مايكروفيلين أستراديد فري إمبورتس كواتا هم فاكتور كان تسن فولدك شصت تو أوتا سي كارتي دا سي كارتي بيس شصت فولد increase intestinal surface يعني شصت زاون دا هنترن بابلين سمول intestine خوي سيا إمالينها هي small intestine piece متر بس أجر تو هاتو معنا روبركة هم حساب كيتو معنا بيت هم بيكيتو خيندو معنا وكو ملعبي كيتيز ونظام سيو شصت مترو معنا ترى أما فاكتور كان كواكا روبركة زياد كات أجر هاتهم فيلاي ماكروفيلاي و بليكا سيركولاريس اوكي إذا دينسر ديوار سمول تيست نكان ولا سي بيكاتو ولا تشارلاير بيكاتو موكوزا سب موكوزا ماسكولاريس اكسترنا لقلتي سيروسا أنا دين دانا بدانا باسكين أما تقريبا باس سمول تيستن هم يكات لا ركاني موكوزا زيك شتيك هي حالا نكلني الرسمي كبير أو تأمن الميزاج أما اللومينم أما خوارنا كبابلين ليرورات أما ش فيلا كان كاتي بابلين بشكل موكوزا موكوزا نيما أو فيلا كان دريج بلو الموكوزا بولومينا كم أوكي دوای زن موکوزا که شتک مانه خم که ایمل کورسی کش خنوم موکوزا که دائما ما کرد دو باشم اما کرد اپیثیلیوم سیلا که بابن لاره که بس اپیثیلیوم هم ولاره که ترتیه لامینه پروپریوم
lamina propria انزل تيش معناه muscularis mucosa هل ناوكي ديارة يعني muscularis عيد mucosa يعني عيد muscularis externa نيم شو muscularis externa معناه muscularis mucosa معناه مدوان زياب كانوا لك أما أنا أسيك هردو كان طبقية كي تين سموت مصلا مثلا زوزو زيت أمان عيد mucosa يعني بابلين طوين بلي بشيكم mucosa خوشي كلايرك أبيتا سيلاير أبيتا بابلي epithelium سيلاكم epithelium لايركم lamina propria muscularis mucosa ولا ناو كده mucosa دو أما تيدي أنزل صب mucosa دي أنزل دو أصب هاما لايرك اسمه مصلا دو صب mucosa دي دو صب mucosa muscularis externa دي دو أماش تيدي بابلي الليرم سيروسا دي أنفانتيجيوم اوكي فكواتا mucosa لتن لاير بيكاتو لسيلاير بيكاتو يعني أما شيء أنتوني كنا دابش كنا سيباشون okay the surface of mucous membrane is thrown into minute projection called villi على mucosa كان surface كي بعمل هم خويتي أو بس ما كان هم villi هو تالا السروقهم أما هو تاو mucosانية أما أنا هم يوتا villiين أم بvilliهم زم villi أنا يوتا بيلين introcyte كسيخينين يعني absorptive cell okay membrane which call it villi which consists of lamina propria core هو التي بيدي lamina propria كبمن زادوها التي covered with epithelium أم villi كأنه كان كي lamina propria core كان كي بمن lamina propria وبتي cover كلام بتي بندران epithelium cell خانة كي epithelium the connective tissue core of each villus contain lacteal عليه هروا أم كونكتيشن يعني تي لامنا بروبريا خاصة لامنا بروبريا كونكتيشن نتيتها لاكتيليتي ليمفا الليمفا بس بين لاكتيليرو بلاند اند ليمفاتيك كابلري هروا تيتيشتي بال كابلريتيو سموث مصريشيتي أما سيكم أما قربين أما فيلاكم أما سيا خوي ما موكوزا أما سيا فيلا لأنه موكوزا سيا بين فيلا كانن فيلا كان تيانتي خوي أمانسي أما إبثليما كدولة درابي أما يعني أمانة سين أمانة لامينا بروبريا لامينا بروبريان أمانة همي أنزلنا لامينا بروبريا هي كابلري هي أو تام بيصلا كان يعني أرتيو فين هرو أنت لامينا بروبريا هرو هي لاكتيليا أم زردا طوغام أما هي ليمفا نيرفنيا أما نيرفا أم زردا بشكلهم أما ليمفا ليمفاتيك فيسل آدم امزده لیمفا کدریج بتو تهرم زار قبل سیلا آجی بتیمه که بودن زاگر من نیازی وقت بنما لویله بینی سرکی نیزی تو آتم او کابلی کن او لاکتیلم لیمفا آج قبل سیلا کسانی باز کن آج برش بوده چیه مایکروفیله کنن بس آها وکو برش بوده یکی بینی Okay, زالتي in the duodenum the villi are leaf shaped. هل الduodenum villi كان وكو قلاوان أنتي shape gradually assuming finger وكو panzavano وتا وكو panzavano وقلاو. Okay, like shapes as they reach the ilium. هل تاكو كان ilium. تاكو كان ilium شو كان شنو بعدين وكو panzavano وتا ديارش شزار. The intestinal epithelium is columnar. عليه intestinal intestinal epithelium كيتيا columnar. لا تجوري كنا columnar. Composed التي بيكاتو intestinal absorptive cell أمايك كنا وكتري introcyte. هاد كلا بكن absorptive cell يعني introcyte. أوكي هرواتي تي goblet cell هرواتي endocrine cell هني endocrine cell In the ileum there is M cell. لا إليما سيمانه الإليما إمسلمانه بس بشكل عام small intestine سبيكاتوم بابين إبثيليوم كي تسجوريكا columnar إبثيليوم أو إبثيليوم اللي سبيكاتوم absorptive cell مانه كي introcyte بيلين أو Golgi cell هني interior endocrine بيلين أو تاو Golgi cell كان أو إبثيليوم كم اعتيادية كان بيلين سي introcyte The epithelium of villi are continuous with that of the intestinal gland. The intestinal gland are simple tubular gland. أي epithelium يصير villi كان
بەردەوام لەگەڵ چێ بەردەوام لەگەڵ ئینتێستان گلاندەکان ینی ئەو گلاندانەی لەناو ئینتێستانڵاکەیت ینی گلاندی تەیە ئەنجا ئینتێستان گلاندەکان لە جۆرێکن کە زۆر گرنگ نییە simple tubular gland کەواتە ئەن یەک بۆڕیەک و یانی simple tubular gland containing intestinal ئەنجا ئەم گلاندانە چیان تەیە intestinal absorptive cell هەیە بابین ئەم ئپیتیلیۆمەکە ڤێلایەکان intestinal absorptive cell هەیە Golgi cell هەیە anterior endocrine cell هەیە parietal cell و stem cell کەسەدە ئەمانە خانەکان دانەبدان باسییانەکەین چین the secretion into the lumen of intestine by means of small opening between the villi ئەلێ ئەم گلاندانی ئینتێستیناڵەکان یعنی گلاندەکانی مەعیدە مادەکانی کە دەرێدەن ئەچنە ناو لومینی ئینتێستینۆ لە ڕێگای چیەوە یعنی لومینی مەعیدەوە لە ڕێگای ئەو ئۆپنینگانی کە هەیە لە نێوان ڤێلایەکان ڤێلایەکان نییە بابرین ئەسۆ ڤێلای لە نێوانی ئەمانیە ئەو ئۆپنەنە لێەوە بابرین گلاندەکە گەل لێرە بێ و گلاندەکان سکریشنەکەن مادەکانی کە ئێوە دەریکات کەیتە هۆرمۆن بێ یان چ شتێ بێ ئەمە ئینترۆسایدەکان ئینترۆسایدێک وکتمان چیە بەچی داپۆشەوە بە ینی ئیپیتیلیۆم ئەمە ئیپیتیلیۆمەکە ئینترۆسایدەکەیم و ئەمانە چین ئەمانە گۆبلی سێڵن ئەمانە گۆبلی سێڵن ئەوەتەم کە چی دەردن میوکۆزا دەردن زۆر دیارم ئەوانەی خوارەوە anterior endocrine cellن ئەمە پانی سێڵە پانی سێڵ ڕێگە لێرەیە کە خۆشی کریپچیە و هینچیە ڤێلای خۆتان سای بۆ نەستا ئەمە چۆن دەوردراوە ئیپیتیلیۆمەکەی ئەمە هینیە لە موکۆزا ئەوە ئەمە ڤێلای دەتراوە کەمی بۆ خوارەوە ئەوانە کریپتی پێلێن تراوە ڤێلای و کریپتی پێلێن ئەوەتەم کریپتەکان ئەنە هەر ئیپیتیلیۆمن ئەمان هەموو ئیپیتیلیۆمن ئەنجا ئەگەر تو ئەمەیان هەر خانێک نزیکەوەکەی کەس ئەمە هەمووی ڤێلای نییە هەر یەکێ لەم کە بەچی دەورێت پۆشەوە بە ئیندۆتیلیۆم ئەنجا هەر یەک خانێرە و ئیندۆتیلیۆمە بێنە بەچی ینی لەسەری چی مایکرۆڤێلای هەیە ئەو مایکرۆڤێلایە کۆک برش بۆردەریکەیە ئەم مایکرۆڤێلایان لەکوێن لەسەر خانەی ئینترۆسایدەکانن ئەنجاوی کە مرەشەحی دۆم ئەگەر هەیە بێتەوە لە مەزەی دۆم ئەمەیە خانەکانی ئینتێستینال موکۆزا ئەو خانانەی کە 6 خانەیەکەم لەوێ بڵێ بیژمێر و قڕێکی باسکەیان بڵێ هەر بیژمێرە ئەگەری زۆر هەیە بێتەوە cell of intestinal mucosa the introcytemanhem یانەوە تەوتمەناوەکەی تری چیە absorptive cell چیە tall columnar cellن tall columnar epithelium columnar cellن okay درێژن و هەم لە جۆری columnarن issuing with an oval nucleus in the basal half ئەلێیان ناوکەکەیان چیە ئۆڤالیە هێلکەیە ناوکەیان هێلکەیە و لە چی هەیە بابرین لە بێزڵ لە ناوڕاستی ئینەکەی ئێستا بۆنە ئەگەر خانەکە بکەین ئەوە هەر دیار لێرە بیسی پێ نالێ نازم ئەوسی پێێن قاعدەکەی چی لە قاعدەکەی لە ناوڕاستی ناوکەکەی هەیە striated brush border at the apex of the each cell ئەلێ لە ئەپێکسەکەی بابرین لە سەرەکەی چی هەیە برش بۆردەر هەیە کە برش بۆردەر چیە مایکرۆڤێلایە ئەمانە هەمووی پێێنێن خۆی مایکرۆڤێلایە کە پێیان برش بۆردەر ئەمە لەکوێ لە ئینترۆسایت That is, when viewed under electron microscope, the striated border is seen to be a layer of densely packed macrovilli. Allega lejer electron microscope seriki. Am striated border kam وكولاري كيسيه بينريد densely يعني بابين تصر macrovilli كي تصر وكما أهم الرسمة كتيش هبيت أو تهامة برش بوردرهم شو كي Okay. Each cell is estimated to have an average Caesar macrovilli. على خانة كي introcyte أجر هي يعني بابين نزيكي Caesar macrovilli هي وهر مايكروفيليك على زوزو جرينجا بو بابين جرينجا يعني فانكشنية فيسيولوجيا فانكشنية أو سيام وقباس ماك للسروش كي كلا فاكتور كاني زياد كدين روبري روكي اسمه تيسن as of increasing the area of contact between the intestinal surface and the nutrition. هر هنده روبري intestinal كزيادة كالنيوان
بابين لاركا و نوتريشن خواردنەکان. ئەوە سوودی مایکرۆڤیلەیە کە لە خانەی 30,000 تقریبا. The function of introcyte to absorb nutrient ئەمە فانکشنی چیە؟ ئینترۆسایدەکەیە. ئینترۆسایدەکە خۆی فانکشنی جیە لەگەڵ مایکرۆڤیلەیەکە. مایکرۆڤیلەیەکە تەنها ئەوەندە ڕووبەرەکەی زیاد کات، بەڵام ئینترۆسایدەکە فانکشنەکەی چیە؟ ئەبزۆرب هەڵمژنی خواردنەکەی ئەمینۆسید بێ، یعنی هەر چ شتێ بێ، ئەمینۆسیدە یان فاتی ئەسیدە، کاربۆهیدرات، دایسەکراید ئەمانە. nutrient molecule produced by digestive enzyme. ئەلێ ئەو مۆلیکولانەی کە لەلایەن داژەم ئەنزایمەکە و هەرس کراون پرۆدیوس کراون ئینترۆساید دێت و هەڵمژێت. ئەمدەکاتە ناو ڤیسڵۆ ئێ بە بۆشەی پێویستمان پێدیم. ئەوە گۆبلت سێڵم کە شێوەکەی وەکو چیم وەکو گڵاس وایە باڵین. ئەمە ئەبزۆرڤتیڤ سێڵ یان ئینترۆسایدە هەمان شتم کە لە قەت ئەبزۆرڤتیڤ سێڵ چی وتوان مایکرۆڤیلەیە هەیە ڕووبەرەکەی زیادەکەم. ئەمە چی گۆبلت سێڵە کە چی دەدەوە مۆکەزاکەی دەردەوە. دوای ئەمە لایەرێکی ئێپیتیلیەمە، دوای چی لامینە پرۆپریا دێ. هەروە ئەلێ هێشتا لە ئینترۆسایتین ئەلێ ئینترۆسایت ئۆلسۆ سیکریت چی دەرێدەن؟ ئەم دوو ئەنزیمە دەرێدەن دایسەکرایدس هەروە چی پێپتیدەیز کە ئەمە چی هەرسەکە دایسەکراید هەرسەکە با بڵین کاربۆهیدرات، ئەمەشیان چی پرۆتینەکان پێدەیز and bound to microvilli in the brush border. ئەم هینان ئەبەستێنەوە بە چی؟ بەبین خوارەکان هینەکان ئەبەستێنەوە بە مایکرۆڤیلەکان برش بۆردەرەکەم و هایدرۆلایز بەڵین چی تێکەشکێن دایسەکراید و ئەمینۆسید بۆ گەوتمان دایسەکراید و ئەمینۆسید کە مایکرۆڤیلەکە ئەنووسێن خانەکە هەڵەسێت چی دەرەدات؟ ئەم ئەنزیمانە دەرەدات و ئەمانە تێکەشکێنێت بۆی دوایە ئەبزۆربیکە بۆی بە ئاسانی ئەبزۆربیکەن. ئەمە چی؟ ئەمە بەڵین ئاید شەکرەکە کاربۆهیدرات ئەمەش پرۆتین ئەی باش لیپیدەکەم. lipid digestion accordingly as a result of action of pancreatic lipids and bile. ئەلێ لیپیدەکە ئەگەر تو لیپیدێ بخۆی باڵین چاوریە بخۆی ئەمبەرگەری بخۆی چۆن هەر سەکرێ بۆی ئاکشنێکی پانکریاتیک لیپیزەوە ئەنزیمی پانکریاسەکە ئەکیز لیپیز کە دەردەن لەگەڵ چی بە سۆڵت ئەوش کە لە گۆڵبلادە دەرەچێ و طبعاً خۆشمازەین کە ناویچیە فاتی ئەسید چۆن هەڵژێ باڵین هین ترایگلیسراید کە دێتە ئێرە بۆی مایکرۆڤیلەکان بە بڵین هینەکان هەڵەمژێن و دێن ئەچنەسی گۆڵچی ئەپارەیتس کە خوێنمیتەن نەزەرەکەی و لێرە شۆم ساری بۆ دروستەکەن ساری خاص بەخۆی کە کالۆمایکرۆن جێباتە ناوچی لیمفۆم بۆی بگۆزێتەوە. In human, most of lipid absorption take place in the duodenum and upper jejunum. لە مرۆڤە زۆربەی هەڵمژنی لیپیدەکان لەکوێ ڕۆدا لە duodenum و upper jejunum، یعنی لە duodenum و بەشی سەری jejunum نەک لە ئیلیۆم. ئەمە یەکەم خانە تاوبوو کە چیە ئینترۆسایتە. دوم خانە گۆبلی سێڵە کە ئەمە خوێنمان لە کۆرسێکەمەش یونیسێلە موکۆس گلاندم تا خانەیەکەم okay they present on the villi and in the gland. لێ لەکوێ هەن لە villi هەن ئەوتە ئێمە وتمان ئەمە کاملا هەمووی villi نییە ئەوتە ئەمانە چین گۆبلی سێڵەکانن لەقەت villiەکانن. And in the gland هەروە لەسەر گلاندەکانیشان they are irregularly secreted among absorptive cell. ئەلێ چێلێن بە شێوەیەکی ناڕێک بڵاوبوونێتەوە لەسەر چی ینی لەگەڵ چێ absorptive cell وەک ڕسمەکە دیسان بینەوە ڕسمەکان سێکە بە شێوەیەکی ناڕێک قلێ لێرە ئەمانەش هەمووی چی ئینترۆسایدەکان یان ناوگەتی absorptive cell بە شێوەیەکی ناڕێک بڵاوبوونێتەوە. resemble wine glass in shape. ئەلێ وەکو چی وایە وەکو شوشەی عارەق وایە بوتڵ وایە هەر خۆی ئەمە نمونەکە واڵێم کە ئاوهایم هەروەها ئاها لە شوێ ئاهای دەرسێن دوای مڵکۆسەکە دەردا. ئەلێ there apical region باڵین بەشی سەرەوەی is distended with mucin droplets while the basal cell form a slender stem or stalk. ئەلێ بەشی سەرەوەی باڵین چی وەک چی وایە mucin droplets وەک درۆپ وایە باڵین وەک قەتراوهان droplets. ئەلێ هەروە بەشی خوارەوەی basal cell چی فۆرمەکە چی پێکێنێ slender stem باڵین وەکو قاچی یان ستۆک ئەوە پێکێنێ وەک قاچێک و شتێەوە. ئەی ناوکەکەی چیە؟ ناوکەکەی tend to be flattened باڵین بازنەیەکە ئەوهام و لە دەوری چی هەیە ینی سایتۆپلازمێ strongly basophilic
سيتوبلازم لدوريدا فلاتنير ولا هر ولا تسي لعرزكية باولين اگر رسمك يبيم نيتي المهم موكز اما موكوتا قلبي سيلا كان منيا سما باولين ابيكساكيتي وكينكا ولا بيساكي باولين لخارج زياتر تيه ناوكاكيه كب اوهايم وبسيتوبلازم دردراهم. These cell produce mucus am cellati خوي أكيد أزين كقلب cellati برامينه mucus أدرى فريدات درون mucus برامينه whose main function is to كmucus main function أكيد تي برامين function سركي تي فرماكي protect lubricant كمكاتو يعني protect اسمه تيسنكا هر والكشن كمكاتو التي intestine. هر والس يلي frequency of global cell increase as the content of guts become more solid toward the rectum. عليه قبل سير فريكونسي كي زيادة كبابين رجعي زوز وربيت لكن لو كاتي ككونتيتي قاطع كبابين تو كخواني كخوي زيتر كهمي هر سبيتو باش ماكي ك بابين بتاعن فريدين كصولد بالرقبات أو تي أو كاتي اللي ميكوزات زيادة بيت أو شيء ريكتما بوتيش بوي باساني يعني برا عزيتي لارج انتستين ندا أو السوداكيتي أكيد يعني من كذا كدرجات بوي باساني وكو خليس كان يا هابرات سيم جوي خانم أول شيء اندوكراين سيلم كهنيا بالين هرمون نشتوم على درجة سين أو هرمونان سين بروديس هرمون كما كسي سكريتين كوليسيتوكاينين CCK gastric inhibitory polypeptide وهروا موتيلين أما أم هرمونان درجة خوير وتلنا كده اندوكراين سيل زلسي بتشوكن شوكان بتشوكا وتين بيراميدين يعني بيراميدين أو كو هرمون بيراميسيل and have granules يعني beneath the nucleus لجن يعني لو كان شيء granules يعني بابين دردر يعني أو كبابين هرمون اشتكان اللي درسين زلسي عليه أم اندوكراين سيلات كاتي استم هاندريت يعني أنا لو كاتا أو كاتي كهاندرا اندوكراين سيل كان تيبت أو ناويتي تيكا ريليزيا كدريدا فريدا سكريتيكا جرانز باي إكزوسايتوس بس عملية إكزوسايتوسس هم بشكل ليبتو فريدا تدرون أو هرموني كيبت بلين سكريتين بها تشتيبه أما أتبونا انتيريو اندوكراين سيل كان مايكروفيلا هي أو نيوكلاسا ونقول شكا واز لبينا أمي موسكتي جرانولوسا بالميوسكتي جرانولوسا اگر بیاید اوشتی نوی در که بالنیز سیروتونین یعنی کلیسیتوکاینین درسیه فسیه که بشه اگزوسایتوسس هین درکات دو اگوازی تو بودر خانک آوام لدر خانکت سیه فریدات لذا دوشیوی عینن یعنی تایکات ناخیانه و یعنی تا بوشین که ایوت لیره باسه کن أنا هرموني كدري ده بدوشيه يعني هو تا إكزيت باراكراين يعني لوكال يعني بونا بوشوني كي ناوسيه كي دياي كاسا بونا ناوسيه كي أليرا أم سيروتونين أيوة ليرا إشكال كهالليرا ده بيكزوسايتوس رجع ستمشينا يعني هو تا كدري ده رات ناو خينا ونزل ناو يعني رات ناو في سلو ناو خينا ونزل جوازيتو بوشيني كيبت أدوشين أو دو رجعهم یکم رگانو تمام پاراکراین لوکالیا بابین ناوتیکا یعنی اوتا اندوکراین وکو اندوکراین ایشکارات تی بلادو و تمام پرودیسی تیکا هورمونکانی سیگریتین و منم چون خانه کتیم چون خانه کل مکوزاکیه پایین سیلا اما با ما شو تیه پیرامیدالا با ما شو هرمکیم این شیب که هرمکیم هر وقت ناوكاكي تيم أوفالية يعني راوندا يعني بازنية يعني هلكية أوكي يعني ما شتيون ده جرينية كامل سيتانشي لو كي near the base على ناوكاكي لكي هم رجل ناوراستي بابين لأرزاكية لناوراستي لبيساكية وهر وقت تي هم اللي هو سكرتي جرانلوسية بهماشيو أني خان يعني جرانلوسية كسكرتين اشتغلين ناوي دركن in the apical cytoplasm usually stained with acid dyes عليه الأبيكال كي بابين أبيكال سيتوبلازما كي بابين لباشي سيروي سيتوبلازما كي تيه سكرتي جرانوزيم كسيدردن usually stained with acid dyes تش
they have a cytological characteristic على باولين هني فرمانية كان يصير باولين سوديسيان إيشيتيام باني سيلانا of cells actively secreting protein هني protein دردين كوانتين سدين باسكين cells located at the base of intestinal gland of small intestine and produce lysozyme خانانا اللي كان شو كان لبابلين بيسكيتي intestinal gland كان و بيس أكيد intestinal gland كان small intestine بس small intestine كان اللي produce كان lysozyme lysozyme ذا lysozyme يشكيتيهم كسدين بكتيريا كان كمكاتهم على أنتي مايكروبيالوم بونا زندور بشكل كان لنوابات enzyme whose function is to digest the cell walls of some bacteria على فرمانة كي وهرس كدين ديواري هني بكتيريا وهرواتي and may play a role in controlling intestinal flora هروها على اللوية بس خوشي أنواع controlling سياكا intestinal flora خو منازين كبكتيريا flora كزوزور جرينجة بومبروفا كبونا فيتامين كي درستكا سبونا تو هيز فيتامين كي نخوي flora بو دابينيكا بو قطوش deficiency نابلا فيتامين كي وفيتامين بي ويتر زو سودي flora زار اشتراكا بالهم هموشتك هر هموشتك زياد بو لحال خوي خرابم فلوراش اگه زياد بو با ماشي خرابه بو نفلن بكتيريا سوكا هدابش بو زيادي كن ولا انتوشي انفكشن كات فبو ام لايزوزوم دي تيكا كنترول كان is present in the eosinophilic secretory granules لكوية لجرانوس كانيو طاو انتيروسايد امام observative cell كعتياديوم وناو كاكيتيو لايزوزوم تيه مايكروفيلا اما شانسيا انتيرو اندوكراين سيل بوتمان ام رسمو جاج نيما اوش باينت سيل كامي امانية اوتمان لبيسكي هن اما بيسكني اما بيسا اوت لبيسكي تيه باينت سيليوم يعني لخواروي مش كابلاري كان اما شيء observative cell يعني observative epithelium وتمان كمايكروفيلايين ام برش بوردر اما جوبل سيلم كموكوزا دادا دو امانتي لامنا بروبريا او جوبل سيل باماشيوتا شوكي كاسي هم انداو دواني مالتو ستيم سيلا لغال سي ام سيل مايكروفول سيل ستيم سيل سيا على نوكي ديارم بامي امبيني خاني دايكم انام على undifferentiated cell بس اون شونه كي بزانو فرماكي زوزو ديارو فرماكي بيس ناكربكي على located in the lower half of intestinal gland بونه ساقرما وقلي intestinal gland لباشي خوارو نيوي تيه ام ستيم سيلانا ام ستيم سيلانا تيام بونه ام خانانا مرت ام ستيم سيلانا بامي ما قريما ستيم سيلام دابا شبت وديت لشان خانه زيتر او إيشاكيتي cells die التي intestinal glands and cell dies by apoptosis خانة كان كاتيمرن بوي apoptosis in the tip of the villi and replace it agorreno but هي خاني تازة formed through mitosis or stem cell كا mitosis كات من یک دانه بيت دو دانه بيت چهار دانه شنیه گرینو تاو stem cells وراسانه M cells ya microfold cell يعني membranous epithelium cell هذه special epithelial cell يعني epithelial cell لكن يعني خانة epithelial تايبة okay since overlying lymphoid follicles of pairs pages أما سي M cell كان لبان pages كسدين باسيك pages تيام كبعمل عيد أمان عيد immunity lymphoid follicles overlying lymphoid follicles يعني لسر lymphoid follicle أو lymphoid follicles نايسيا pages كسيخوني لسموكوزا أمانة okay they are relatively flat cell خانكتية بازنية whose apical surface is thrown into small folds rather than microvilli عليها surface كان بعدين باش يسيرون فولدي بتشوكا وك لوي مايكروفيلي يعني مايكروفيلي نيو ده small foldy peeling. These cells characterized by presence of numerous basal membrane عليها خانة بونا ساتو كتيزورا بابنجمالي كتيزوري basal membrane زورا. Invagination that forms space contain many intraepithelial
lymphocytes and antigen presenting cell macrophage. على النيوان ينتهي بونا خوشي ليرو سسيكا هر الرسمة كرباسكم أما سياما بيس بيشم كاتسيا همي الليمفوي فوليكل بيكاتو كليمفو خمازانين ك عايد إيمونيتيم عايد الليمفا كأمش تي سيل باونين بي سيلان زات الليرو ولا نيوان انترا إبيثيليوم مكانا أما إبيثيليوم نيومش إبيثيليوم لا انترا إبيثيليوم مكانا اللي هو اشتكان يعني ربنا انتيجنا كان بي ماكروفاج بيت اخوانا كان بيت هذا مشون امشتانا ابزور بيكن ماني انترايبيثيليوم ليمفوسايت كان خانا كان ليف وهروتي انتيجنا كان بريزنتينج سيل ماكروفاج خو ما زي انتيجن بريزنتينج سيل انتي ماكروفاج اوكي سيل كان اندوسايتس انتيجن اليس يلي خانا كان اتوانسي كان انتيجنا كان اندوسايت كان بابلين هرتوان ابزور بيكن هذا مشون بيجوازن بوشو بو خوي بيجوازن بو base page as they I see them to the underlying macrophage and lymphocyte بيجوازن بو macrophage lymphocyte كان يجيرهم يعني يجيرهم which then migrate to جوازن بو تي lymph node جوازن بو lymph node where immune response to foreign antigen initiated إذا اللي جوازن بو lymph node ليشا immune ديت response كأولا مدته انتيجينيان درستكا انشيتكا دجي اوام ولا نعبان ايتا بكتيرياكا رسمتري شيتي ليرم او تام سبونا علاقة ماني بقول بكتيريا بالبكتيريا بونا بكتيريا كاتشتي بزيادة اليرو لنيان انترا بابلين امبيثيليا مكان ارتس بكتيريا بون زيادة وريديات وبعد سي بيس بيتشكا زاديرة تقريبا ليرة امانتين ام سيلا كان هن بيس بيتشكا ليرة تي انتيجينو امانة هي بي سيل و تي سيل مشان يقازنا بولتي ليمف نود للليمف نود تيكش كنن ريسبون ولا مدنو بريدي ولا مداتو تيكش كنن اوه انزام زردا ليرا لي زردا كسي هم لامنا بروبريا اما ابيثيليوم سيلم او سبيس بيچم اوكي او زادو هذا إنسرتي باسكين أمانة سي follicular associated epithelium and M cell أمانة M cell كانن دوانم أوش مايكروفيلاي كانن مايكروفيلاي نيلير الام cell epithelium لارم أما بابلين لومينيا كيا ومشان لامنا بروبريا أمانة ده إنسرتي لامنا بروبريا أمانة سي طبقي دوما لطبقية كم أو small intestine لامنا بروبريا small intestine composed of loose connective tissue وقلت معنا let's pick out lamina propria connective tissue loose connective tissue هرو تيه bloody تيه lymph vessel تيه nerve fiber تيه شيء smooth muscle cell كان تيه خانة smooth muscle أو شيء تيه أما هو دي هلا بر يعني بس لا بريكيم it consists of the core of the intestinal villi lamina propria تيه ناوكي intestinal villi كان تيه villi كان villi كانية ناوكا كلا كوية ناوكا كلا لامنا بروبريا هي هروا برا التي بالين لامنا بروبريا all spaces between the glands هني بالين spaces لنيون gland كان gland هني كباس ما كرت هروا التي the smooth muscle cells are responsible for rhythmic movement of the villi بوسي smooth muscle تيهم بوي villi كان بجلنا أو فرمان كتير شكل يعني واضحة سمو المصل لنا ولا من بروبريا هي بوي الأم فيلانا بجلنا وبطان بجلنا وابزوربي خواردين بيكن فيلا خوي بوسي important in absorption لا ألمجين خوراك دي إنساسي muscularis mucosa طبقي سيم لطبقية كم بابين سيم دانا لطبقية كم أو small intestine على سيكم muscularis لكوبيس يعني قاعدة لا دوشت بيقدت يعني بابين خوي هيس smooth muscle بس أبيت تسن طبقه بابين أمش muscularis أبيت تسن طبقه inner circular outer longitudinal inner circular لو دانا بيقدت that is consists of an inner circular and outer longitudinal هردو شانتين smooth muscle the inner circular كي outer longitudinal كي اشتكي نورمالا أتيادي هروا كويتر بس inner circular كي لسي sends bundle up to lamina propria where they attach to lacteal. عليهم بابين طبقي inner circular كي هني bundle نيرن بابين هني دستيك نيرن دستيك اسمه المصل نيرن أوهم
بابين اكتينومايوسين مشتاين كتيم لين بوتي إنين بو لامنا بروبريا بوي بس إنه بتي لاكتي وتماتي الليمف نود أكيم كأمام هو تم أما لاكتي لكنيم إذا لامنا بروبرياتي اسم المصلية اسم المصل كبهوتيا إنر سيركولير كوا إنيرة بوي بس تيتو بتي لاكتي لكم أو فرمانيتي Okay. That is a lamina propria and submucosa in ileum contain aggregate of lymphoid nodule. الlamina propria هو طبقي كدوية دي submucosa لإليما تيتيه كوملك lymph node تيه كنودل تيه كخروبنا aggregate بنا بيكو خروبنا كنا يسيوش كباس ماكت as perispacious نايم يعني كوتا perispacious تيجر هاتو خوي هيز للامنيو بروبريا وسبموكوزا اللي معها زياتر وتيا ليف نودلا بابن دصد أنا بيزدان هاتو خروبونا أغريكيد بونا تيان بيكنا بيريس بيشس كواتا عايتيا immunity an important component of GALT GUT gut associated lymphatic tissue خو ما جازين GALT ومانا تسين أمانا يعني هرشتيك عايد immune system عايد lymphatic بيت ولا نو lymph system نبي سواء lymph system اللي روتيتا بابينا lymph node دو أمان spleen ومشانا والحاصل أو بلام هنيك معناه عين إيش lymph tissue كان بس لدروي lymph system أما نسينا من بونا غلط هيك لو أنا سيا perispacious كعايد immunity زالي سيالي هاري هيك لو باتشانا لسانين بيكاتو نودل بيكاتو دبو دوسط نودل بيكاتو دبو دوسط ليمفاتي نودل بيكاتو إنزوزو invisible to the naked eye بس عتيدي بدنيانو شو كان أوفاليا هيلكيا on the anti-mesenteric side of intestine عليها لكويهن أما أنجرينجا بابلين بزبزان perispace لكويه ساقر إيو mesenteric تنخين ببزان سيام بونا قراس ميكي بكم عليهم سيكم اما اگر ما بابلين small intestine اگر بابلين anterior سيريكين خوي آهانيا بابلين ديتا جرو بس اما بزينة كي ورقرين بابلين شوين كرا اوكي اما سيام بابلين small intestine يعني large هاتسيكي بي انزا اما سيمانه لا peritonealo كاتسي داسي ميزنتري ميزنتري ديتو او اللولية داتو اقاريتو كخيندو بان لا تشريح لا نتبي خيندو بانا بويم فاتسيام ميزنتريكا عليه خو زي كأمشيان كوين بابداني تبيكم أما نسي أما هم خانن هم إبتيم سيلكان إذا هنا لكويه بيس بيجسم عليه لبشي خور أنتي ميزنتريك أما ميزنتريك نيا أنتي ميزنتريك يعني بابن دجي ميزنتريكا كم ألم شونا نسي أو بيس بيجسم بيس بيجسم Okay. Let's see which one. There are about C pages. نزيكي C دانا. which one هل بيشتكي دبو دوصل نوبلتيه. بس خويت سندا نزيكي C دان هي لمروفيكا نورمالا. Most of them in the ileum. الأم C pages الزوري لكويهن لإليوم هن. باش كوتاي small intestine. But C cover crown epithelium consists of M cell. وكو باس ماكلا سيروران which one. أو تا M cell. أماش إبثيليوم سيل لا دوم طبقة ديناصورين دوم طبقة small intestine submucosa contain in the initial portion of the duodenum cluster of collotubular gland that open into intestinal gland عليها TTM بابين in the initial portion of the duodenum بابين duodenum out ما نمش تسمباشي كبابين سوار باشم إذا باشي initial portion كي بابين باشي سركي كي عليه بابين سموكوزا زياتريم of collotubular gland هرواتيش يعني كبكلاستر بابين نزيك سيام بس رام بسي سموكوزا collotubular gland that open into intestinal gland كان collotubular glandش لكويكنا الانتستال gland كينو كواتا سبموكوزا زيادة الانيشال بورشني دواد نيمان نزيك چون نزيك collotubular glandن كلاستر ليو كويكنا الانتستال gland كان
ئەنجا لێرە چیمانێ لە سەب موکۆزەیە کە باڵێن شازەم these are Berners gland ئەمە ناوزانەکەیان بۆیە Berners gland گلاندێکمانێ ناوی Berners بزانین سوودی چیە و بۆچی هەیە Berners gland their cells are of mucous type produce alkaline secretion okay second ئەمە بابلین چیە ئەمە چیەم بابین هینم ستۆماکەم دوای لە ستۆماکە ئێمە چی هەیە HCl HCl بۆی خواردنەکە هەرسکەم دوای ئەوە دوای ستۆماک چی دێ کە سی شێپە شێوەکەی ئەوە با بکەین سی شێپە ئەمە چیە دواتنێمە لە دواتنێمە چیمانەیە بەیرمانەیە ئەم بەیرەرانە سوودیان چیە کە بەیرمانەیە باڵێن لێرەم سوودیان چیە ئەلکەلاین دەردن ئەلکەلاین بۆ دەردن بۆی نیوترالایزکەن لەگەڵ HCl بۆ نەسەمە زۆر تورشێکی زۆرم هاتو ئێرە لەوێ ئازێتی دواتنێم دەم بۆ من ستۆماک بەخانی تایبەت دەودراوە کێشی نییە بەس دواتنێن لەوێ ئازێت خوا فەچی ئەلکەلاین دەردات بۆی نیوترالایز بێ بۆی یەکسان بێتەوە پێچەکەی بابین یەکسان بێ بۆ شێوێ کە پەنکریاس بتوانێت کە پەنکریاس ئەلێرەیە پەنکریاسی بۆی بتوانێت ئەنزیمەکانی دەرکات و خواردنەکە هەرسکات زەسە باسەوەکەم Berners gland their cells are of mucous type produce alkaline secretion alkaline دەردن produceەکەن وەکچی ئاکتەکە وەک to protect the duodenum mucosa membrane بۆی چی ممبرانی بەرین پەردەی ینی بیان خانەکانی چی پرۆتێککە بیپارێزێن دواتنێم لە دژی چی لە دژی ئەسید گاستریک جویس ترشی ئەم ترشە HCl کە لە گاستریکە لە ستۆماکەیە and to bring the intestinal content to the optimum pH of pancreatic enzyme action بۆی هەروە intestine بگەڕێنێتەوە pH optimumەکەی بابلین pH نۆرماڵەکەی کە ئەو pHی کە پەنکریاس بتوانێت ئەنزیمەکان ئیش تێ بکات ئەو دوێشەیە هەم ئەلکەلاین دەردات کە پرۆتێکتی چێکا دواتنێمەکە هەمیش پێچەکە بەو شێوە لێکە کە بتوانێت پەنکریاس ئیشی تێکات ئەنزیمەکانی ئیش تێکەن They also secrete ergosterone ergosterone چیە ergosterone it's a polypeptide hormone that inhibits epithelial cell division and inhibit gastric HCl production هەروە سکریتی چیەکەن ئەم بابلین سەبموکۆزە هەر بامان شوێ عینەن ئەلکەلاین ئیشەکە تقریبا سکریتی ergosteroneەکەن ئەم ergosterone کە چیە polypeptide hormone that enhance epithelial cell division کە چیەکە بابلین دابشکردنی ئەپیثێلیۆم سێڵەکانەکات هەروە چی inhibiti چیەکە gastric HCl production هەروە بابلین ترشی HClەکە نەیەڵێت دروست بێت پرۆدوکشنەکەی ڕاوەستێنێ ئەمە چی ergosterone کە لەکوێ هەیە لە سەبموکۆزە هەیە ئەم polypeptide hormone سێم دانەی سێم طبقە کە muscularis externa وتمان muscularis externa muscularis لەکوێ بیست یانی چی intracircular outer longitudinal این زۆر باسە لە نێوانیان چی هەیە ئەنجا لێنەوەن aerobac plexus هەیە کە بابین نێروۆم شتانە هەیە sympathetic و parasympathetic ئەمە aerobac plexus هەیە فالمهم it composed of an inner circular and outer longitudinal layer of smooth muscle أكيد تين smooth muscle أنا هموي inner layer أكيد هي participate in the formation of ileocecal sphincter أما بزاني جرينجا ileocecal sphincter شيء درستي كم يعني شيء يرمتي له formationi inner layer تي muscularis externa la small intestinum inner layer معناه inner circular معناه يعني inner layer هماشا لغتي outer longitudinal إنذا inner circular inner layer كده شيء يرمتي ileocecal sphincter ده درست بيت sphincter شو من زين تيا بونه للشريك باس كراهو sphincter تي معناه voluntary معناه involuntary معناه خوي sphincter شو أنا بعمل إنستغرام با یکم زن نورمال کی بکین اما چیه بابین اسوفاگس بگین اسوفاگس اوکی اسوفاگس بگین علیه چیه انجا اسوفاگس اگر پارتی یک تنخین به چیه دو سفینیکتریه
لسروهاتي لورشيتي لخواروي إذا أمس سفينكتران شون إيشكن بابني أني ردينين تيوا تيكا بابني وكو درجاوهم بيسرين أما تيكا أطواني هايليكات بونمنا سفينكتركا بونت كتاسك بيتو كاتا خوانكا ناتوان لي روبرات خوانكا ناتوان لي روبرام يعني الرجال يجري ذاتي همنا voluntary همنا involuntary يعني همنا بدرس خوانه بون نالي خوانه كبرات ويان فيسز بيستول بيان هالتشتبه كلا ركتمية هين أنا كلا هيوانا يعني وتا involuntary بدرس خوانه إذا يكشتيك شيء أجر سكرات مصلبو بدرس خوانه أجر سمود مصلبو أو بدرس خوانيه أو ممتازا كواتا اشتغل بيكاتكي بزانسيو طاو أو سفينكترم وقلت تيم urbax plexity present between two layers لأن inner circular outer longitudinal تيم urbax plexus density سيروس على تيم على همو جاجنيمي كفر كردوم جاجنيم اليوم وبشيكي دادنيم أوي ما أتولى دادنيم بها وتمن بشيكي أوي ما أتوشى كفرك adventitium cover the remainder of دادنيم وقلت أما بابين submucosa اما ماسكولار اكسترنال اگر سيركي اما تشي بابين اما inner circular كي باب اوتا circular muscular اما شان تشي longitudinal muscular هنا وكش ديال اما circular بازنيه وما شان تشي longitudinal muscular وما شان تشي سيروسا كوتاي باشي علينا وان تشي urbac plexus اما urbac plexus زيتر فرق كان يدودني وجوجني وإليم تيم لدوسي رسمان لا دودني ما presence of Berners gland لدودني ما تيه بيرنرز جلاند هي التي للسمون كوزا أكيد وطبعا بيرنرز جلاند للسمون كوزا لمن بروبرية تقريبا هي أوكي رسمان بيسنا كبيخين زوكرشتك النظرية عملية أمين بيرنرز جلاند هي لدودنيم للجورجنيما تيه فيلا أرتون شيبت فيلا كان وقتي وقت زمان وإملي كم زوجت ما تيه وكو بنزوه فينجر لايك يعني ليف لايك لا اليوم بابي وقتي بس لجورج نيموكسي تون شيب وقز ما بورنرز جلاندي تينيا لا جورج نيما كبارتي دوما بورنري تينيا بورنر جلاندي تينيا أي لا اليوم تيه كباس ما كبيري سبيشس كوتمان زوري لا بيري سبيشس هي هذه presence of lymphoid aggregation هني كامل lymph كوبونيتوم للامنا بروبريا بس إنها سام بيري سبيشس really are short and finger like شلون هر وقت فينجر وين بس بتشوفن فيلاكاني فيلاكان اوش بيس بيش او تبابنين اما ليمفويد فوليكل كانم اوش فيلاكان وانم دتر ما هيني كرد تيكي دو خوي بيما بو ايرا برو فيلاكان اما فيلاكان فالمهم يعني صار وش نواي كده بيس أمانة بيس كتين لينف فوليكل تقريبا وثمان دبو دو صدانة نين بيكاتو لينف فوليكل نودل يعني أما شيء ماسكولار إكسترنال أما سيروسام لين سرسي دين سر لارج انتستين زي أجل بنا أناتومي كي ورقين وكو دوادني وجوجني وانا ما نقول لارج انتستين لو كده سبيكا إليوسيكم جنكشن كإليم كوتاي بيدا سيكم دست بيكا سيكم يكم بارتي تيا يكم بارتي لارج انتستين نزل دو لارج انتستين يعني بابين دو سيكم أما أبندكس أما كرمة زائد دو دي بيانين تي أسنديك مانيم كاسيد السرو هلنا كده أسنديك هرتشتي بسيد السرو بلاي بالي مش كبر أسنديكا تي بيتوخا ديسنديكا المهم أسنديك مانيم ترانسفيرس مانيم ترانسفيرس كولون أما هرسي كولون طبعا ترانسفيرس كولون مانيم أوش ديسنديك كولون مانيم عند دو كم برزة بيتو كبين سيجمويد كولون دو عندتي مانيم ركتم مانيم دو أنا كانال مانيم أو بشكاني لارج انتستين زادين دنا بدنا يخوينين ولو هم ناخوين لبري يعني بابين كولونا كان نقل سيكي مشا همي هماشتن أو فرق كاركتم نقل أنا كانال بزي يخوينين أوكي لارج انتستين على نزيجي بينس فيتا يعني درجة كي تقريبا ماترونيكا يكبر ماترونيا extend from لكيو دسبيكا بوكيوم لإليوسيكال فالفو دسبيكا إليوسيكال جنكشنو وقلت من هتاكو كيو إنس
antagonist and كوتاي كليرو بيتا derms أبيتا بيس epiderm. Okay. Let's see consistem وقوتوان سيكم colon كان سيجريتو ascending transverse to descending هروا sigmotish أما sigmoid كبر سبتهم. rectum ana canal and appendix with manker makeo rectum ana canal شكا إخوانستم. It converts undigested material received from small intestine into feces by removing water and edema mucus. Large intestine سوليتيا فانكشنيتيا إيشيتيا من large intestine. أما وتمان stomach و small intestine هرس كردنا. تقريبا هرس كردنا كهمو إلى small intestine طابع. باش large intestine إيشيتيا. large intestine إيشاكي بس آندين absorbitia كاتو water كاتو. هرواسي electrolyte كان. electrolyte كان ينسيو بس water. تبونا خوارنا كان أليرا بنا ما سمعتني خوارنا كده همو هرس كردو همو أشتويست بمن السودكاني أمينو أسيد وما همو يتخوارت أنزل كده هاتنا لارجو للارجو تيكات أوي كماوتو undigested أوي كهرز نكراو بنا نامانة فريدين للارج intestine فريدرت the large intestine تيكا أو خواني كهرز نكراو أوكي همو تيكا أبزور بكاتو بوتي توكا غير أوكي أبزور نكاتو توشي تيبي dehydration نبي توشي وشك بونا بيت فابويا أوكي لهم جيتو ديسان أو كاتا تيميتو فيسيس مينيتو ستولا مينيتو بالين بيسا مينيتو هم بش اشتي رقبه إذا بويا ليرا مكوزا زور بي بويا بيسا كباسان برود أو سوليتي أو سولي large intestine كواتا large intestine هين من بالين أبزورب بي خوراك ناكين أبزورب بي ووتر كين كواتا بيسمو بفيلاينيا ليرا أو هر اشتك يكسر زيوزيك لغا small intestine بس هي ماكروفيلايج بس بوي ووتر و إلكترولايت كان أبزورب كات اليوجوال بهماشي لسان لاير بكاتو ووتمان GIT هموي چالارا ناغورا present in the wall of large intestine. I see no villi mani liram present in large intestine. The large intestine villi mani. Intestinal gland mani okay are deeper longer than small intestine. عليها قولترن بيان أطوال بالديرشترن ل small intestine كان in large intestine كان characterized by a great abundance goblet and absorptive cell and lack panic cell. سيه على بتيك ناس راوت وبابلين تو بتيك large intestine فرق كلا بابلين intestine gland كان large intestine فرق كلا small. أوهك global cell زوزو زياترم هرواتي absorptive cell أم دواني زوزو زياترم وهروات سي تيدانية لاكم beneath panic cell كباس ماكد panic cell تيدانية بس بشكي باشي global cell و absorptive cell تيدا أو large intestine أما تينيا كولا كسرين باسي كنوش بابلين شتكتيه أما تيا موكوزا أما بابلين خوانك ليريا ستولك ليريا بابلين أوج يكم باشي تيا كم تبخي أجيب بابلين لنا وبرندرو موكوزا دلوقتي الصب موكوزا أنت موكوزا طبعا وقوت من السيلار بيكاتوم ابتلامو لابناو أما شيانتي أمورا كعين أمية ماسكولاريس موكوزا دو صب موكوزا دي دو ماسكولاريس اكسترنا دي أنت أم ماسكولاريس اكسترنا سم باشا دو باشا إنري هي سيكولار لقل أوتر لونجيتودال فأبويا طبعا إما بلينك GIT بحوت طبقة دا باشا نك 4 طبقة بلام 3 طبقة بس موكوزا 3 طبقة كلها 1 طبقة موكوزا و 2 طبقة كي هي ماسكولار اكسترنا كلها 1 طبقة أو خد حكياتي أوكي عمل لابنا بروبريا زمش تيا كريبتا وق بس ماكل كريبت اوف ليبريكولن وتمانا معنا بابلين خوهي فيلاينيا ساقر فيلاي هبوها معنا فيلاي بون وهرواتي معنا كريبتا عملا سمول تيستن زمان فيلاي بس لابري فيلاينيا بس ماكرو فيلاي هي يكسا كريبت بجواني دياردم ماسكولايز موكوزا ما هم موكوزا كيا وهي اي طبقية كمان يك طبقية لدو يصب موكوزا انزل من ماسكولايز اكسترنال أما تسيبو بالين large intestine ستين باسكين تي يكم دارين برمي appendix خوي بكولون كذا سبيكا بappendix تسبيكا بكرما كذا سبيكا أسيب أما تقريبا إيزنيا بس لبرم أول على small cylinder بالين بتشوكو زايفيكا
blind diverticulum of the cecum ببین بوشه كان هنا كريتو ببين لسيكمو it has a narrow ببين زور تاسكا هنا كي لومينكي تاسكم ستيلايت لقل سيروا irregular لومينكي ببين خوي لوميناتيريانيا هو يبزا هاي لومينكي هاي narrow the villi are absent ليش villi absent از ایتر بو اپندکس زولادن اگر برای نسر پاتولوژیکی یاشته که بیخوانین مهراز مگیم هنا هم اپندکس هم وتمنها لومنا که هم نارکا همیشه چیه ناروا از ایتر تو اگر لسیکم هم اما سیکم برین دیرنی از دو اسندیگو ترانسفیزو لسیکم هم هاید یعنی ربطه به اپندکس و اپندکس خوی چون آهای باز آهای از ایتر هم باشه ایریم بابلين ام باشي ايرم بينيت جوريكي تو اوها بابلين بمسيكشنم اوكي ذال والحاصل خواردن كتو او خوارين كهرزنا كراوم كديت السمونتيستن وديت الناو لارجنتيستن زوزو باساني اتوان براتن او بندكسو بيجريت كمش دو هبتا هوي تيومرو ام مشتانو كبويزوكس عملياتي كم چون که زوزو بچه لومینه که باسانی خوار نتوان برات نه و بگیریتو ایتر اشتانی تیگدم لارکانی تین و گوزمان یکم زن موکوزمانه موکوز اپندکس موکوزا که اتومان سن باشه اپیتیلیوم لامینه پروپری موسکولاریس موکوزا اوکی موکوزا که اپندکس اپیتیلیوم که چیه simple columnar تاو simple columnar containing columnar obstructive cell و goblet cell أكيد obstructive cell تي introscidian طيب مبلين goblet cell يعني goblet cell بس هي simple columnar epithelium كله سنة هكذا simple columnar lamina propria كي contain intestinal gland هروا وتمان intestinal gland يتيه وبسين بتشوكتيرو كانترين with some goblet cell هروا goblet cell يتيه stem cell يتيه كبون خانة كان تازة كاتو هروا تي جمارك ل into endocrine cell هربا همان شيء وانيت اللامنا propria كي تقريبا همان شتم ليرتيتي الليمفاتيك نودليتي هروهم كأبندكس lymphatic nodulity هروهم with germinal center are very numerous and highly characteristic of appendix. L'appendix جماركي زوري lymphatic noduli كزوزو باسي أبينرين يعني جماركي زوزورم. These nodules originate in lamina propria. على أن نودلان لكوا بالين هنبونا origin بونا lamina propria because of their large size. چون که قبلا زوزو گوره they may extend to submucosa اصلا نو submucosa طبقه دوم يعني خوي ام ليمفات نودلانم اونده گورن که خوي لكو اوريجينال كل لكو درسن لامنا بروبريا بس دبري زو گورن لو بران نو submucosa يعني بانی مشکی ها درجم نو submucosa ماسکولاريس موکوزاتيا poorly developed زو باشي گشینه کردم ضعیفه ماسکولاريس موکوزا که اوكي دوم طبقيتين submucosa relatively thick قوية وتيم highly vascular viscally zole muscularis externa وقتمان inner circular outer longitudinal smooth tall إجتيني هموي أو بنسا يعني درجة دي سيروساكي سيا completely surrounded the appendix سيروساكا بكاوني دويتي دو appendix أما بيني very form appendix very يعني كرم form يعني وك كلمة very form appendix بيلن أو lymphoid عن سكة سنسورة لامنا propria ودريج بتوتي submucosa mucosa أما submucosa وmuscularis externa ومشان دوتي كدورهم يدهم سيروسا دي إنساتي أما appendix ما تاوغر دي إنساتي سيكمو كولونا كان همي بيك آخرين كولونا كان كتسي قريتو ascending قريتو transverse قريتو descending قريتو يعني أو تشارده همي بيجزي خانين كأهم سيروسا زورا أصلا وكمان اوكي موكوزاكي كسيكم كولون يعني ساقر بينو بارتاكانيم سيكم اما نمان سيكم دو سيكم اسينيك ترانسفيرس لغل ديسينيك سيجمويتيش ام كولون اما هموي يك شيواني بالين ساتشر كاني عيننا مكونات كاني هنا كيكا بس يعني ما مثلا مكونات كاني طاقة بيكاتا كان يكشتب بويا هم بيكوي خنين ستيش ماخين appendix ماخين او يمينيتو تي ريكتما
کە ستۆریجی فیسیستیان ستوڵ لێراکرێت و دوێتی ئەناڵ کەناڵەخێنین. ئەوگەی سیکەمان کۆڵۆن بۆ کۆزاکەی کۆڵۆنەکان و سیکەمەکەم چیە is thicker ئەکەیت بەمێن قەویترم لە چی لە سمۆل تێستن ئۆکەی ئەمان واز هەم بۆ کۆزاکە وتمانچیە ئاینم بەماشە سێ باشە ئێپیتیلێم لەبنێ پرۆپرای مەسکولاریزمە کۆزە ئێپیتیلێمەکەی چیە سیمپل کۆلۆمنەر ئێپیتیلێمە چی تیە گۆبلیسێلی تیە ئۆبزەرڤتیڤ سێلی تیە تقریبا هەمووی گۆبلیسێل و ئۆبزەرڤتیڤ سێلی تیە ئۆکەی and associational intraendocrine cell هەر intraendocrine cell شتی ئێپیتیلێمەکە لامینە پرۆپرەکەی ئەلێسی similar to the small intestine يعني لامنا بروبريكي لارج intestine small intestine تقريبا يكشتا عليها همان similar نزيكن the intestinal gland intestinal gland كان يتشونا are longer and more closely packed أنا درشتنو بالي نزيكترين و تيتيا goblicella observative cell هر واتي له have a regular shorter microvilli لا observative cell ها اموت ما observative cell نزيك 3000 microvilli تيم هم بابني لسمول تيسن على راليس على microvilli هي بس بتشوكترين يعني كورترين نطوام شو كانن stem cell تي هر وابا ما شو stem cell كله in lower third of glands بونا اما gland كيم gland كاكين السيبش وما يكم باش دوم بس سيبش على باش خوار يعني يقل سي كبشر خواروي تيم وق باسي قدوم إلا ورثت ستيم سيل كان 11 طاوش واصحم أوكي لالس يعني also few intraendocrine cell تيروا بالام سيتيني بانيسيليتيني باماشي بانيسيليتيني muscularis mucosae باش طبقي سيمي إلا طبقي كما inner circular و outer longitudinal smooth cell اوكي إذا طبقي دومينين سيشو سمو كوزا تيدي سمو كوزا تايم بقبلين ميزنتريا كل ميزنتريا أنا توم تأخذ بهالدومين هر وقت ميزنتريا شيء تقريبا يعني واني لميزنتريا هي اللي رشيم أو شيء بلاد أو ليمفاتيك فيسل أو نيرفا كانوا ميزنتري بلكسيسم it has no glanditين سمو كوزا muscularis externa of cecum and colon هر muscularis externa is cecum and colon composed of أربع هماشو inner circular out زاليرا ليس يك فخير modified outer longitudinal أما جنا نسيله من خامة جبته بنا أتوام نينسم outer longitudinal يعني ليس يله outer longitudinal كي بنسمى مصاقية modified يكمل جوازم the outer longitudinal layer of بوشي بس واقع سليم the outer longitudinal layer of small muscle is gathered into three thick longitudinal band call it tinae coli عليهم outer longitudinal كي بسترا وبسيان بابلين جذرتهم بابلين بيكون لقلشة لقل سي لونجيتولار باند سي كوملي ثيكي لونجيتولار قوي كوانيشين تيناي كولاي كالرسمة كقرابين تيناي كولاي أما تيناي كولاي تيها أما زوزو بواس حيديرا أما بويتي أما بابلين هر هنا مسكولار سكي إنزا أوتر كيتي أوتر لونجيتولار كيتي بوتة تيناي كولاي أو جوازية كيتي كاللارج انتستين أوكي تيناي كولاي إنزالسي the parasympathetic ganglion of Urobics plexus are present between muscle layers لأنه إنركو أو تركتي معناه Urobic plexus معناه كباراسيمباثيكن هرواتي in the living لبابين بشر كان لواني زندو كان tinae coli are in the state of parietal contraction which causes the intervening portion. أليس يلي tinae coli دائما لتسيها ل parietal contraction بابين ل جرجبونا دائما كابته هو يسمى intervening portion of the wall to bulk outward كما جبته هو بابين باستينيان portion كاين ناو برات الديواري دروي بابين bulk بيت بدروي أكو هر تينيا كولاي كاتسي بيكينن circulation of the wall أم شتا بيكينن كوا كان يعني بشكينا ويبرات الدروان كام شتا بيكينن تاو تينيا كولاي أوكي سمو كوزاكا أوجينا كشتاو إنزا سيروسا كيتيام covers the transverse and sigmoid colon and cecum التي
transverse serosum transversus sigmoid colonus ida posio etimato ascending or descending. However, the ascending and descending colon are retroperitoneal, retroperitoneal, and the outer layer on their posterior surface is the adventitia. Cada ascending and descending بمتصل adventitia layer كي دروي posterior وباقي transversus sigmoid colonus كمان serosum. The serosa of the colon is characterized by the presence of many fat filled outspecting termit appendixes epipleusis. see على السيروسا يشتكي كبابين شازا للسيروسا كولونا كان أيشيا appendixes epipolysis أمشتهين كشازا مسيا ما fat filled كأجر عند الرسمة كشابيم أمان أم تسوليانا كالتيان أو تلا كولونا كانهن لا كولونا كانهن أو appendixes أو اشتهي كالسيروسا. Okay, in the DNS rectum, the anal canal, or definitely top. A rectum, I usually divide the whole rectum ishitium on the story tika stulakat. Taukati bonam bevoluntaribium fredin. And piece rectum storakat. Usually divided into two parts. Usually, rectum dabash bisi do part upper part, lower part. Upper part rectum proper and measuring بسن 5.1 inch درجة 5 inch green ناتو لسي structurally برين بيكاتاكي نزيك لقلتي لك colon كان سيني transversus sigmoid أمانا نسي the intestinal gland كان are longer than in colon and are filled with globicil أكيد أبي globicil زيادة بيت سوكا نتمان ليرو باميها هنا بيت أبزرب زيادة بيت هر أوندا اشتاكت سي بيت salt بيت راق بيت اوكي intestinal gland كاني دريشترين وهروا الكولون دريشترين طبعا وهروا globicil زياترين. There is no tinae coli. The outer longitudinal muscle is completely لا rectum. سيمانه tinae coli من نية. كواتم عندما قلت tinae coli من نية outer longitudinal كمان سي نورمالا. نيز خليكتينيوم. باش ما سباس upper part كمان lower part كي rectum بيت upper part كي زي أنا canal أو يعني بشي خواروي بيت بشي يكمل أنا canal and then is زي أنا canal in the upper part of anal canal there are prominent longitudinal folds of the mucous membrane the rectal column. أنا سي around بزنا كلا upper party أنا canal سي معناه هني fold معناه بهماشيو longitudinal fold معناه كان سين نيان سي rectal column يعني متى أنا column كاتيا مناو كري ناي دوزيو مورجا غانجي كري بدوزيو ناينا مورجانجي فايت الأمريكان rectal column وأنا canal تي بهماشيو يهم أماشتا سي هني folda لباش يصير أنا canal. Okay, the basis ما بابين باش يصير أي باش خواري بابين بيسكي distal of this column are connected by transverse fold of the mucosa. بس ترى تبى transverse fold كان transverse كان هني fold ناهن. Okay, the anal valves anal rectal junction anal valve معناه يعني anal rectal junction كjunction كلينيون anal rectum كاتيا valve بنا كاسادو كي خينس فينيكتر تقريبا بس فينيكتر أكت. أوكي أبو ده أنا فالف للسريع أنا الفالف زيت أنا مشتاق مع نسيكا للسريع أنا الفالف ابتدي مكان شونام ده هبتتي لديستالكا ولكوتاكي أي نسام لباش يسرع أنا فالف كان ميكوز لايني باي simple columnar epithelium بس إذا بوشوا ابتدي مكان simple columnar epithelium دواي هبتتي لشو لديستال تو anal valves لباش يخوري anal valve كم ابتدي stratified squamous non-keratinized epithelium. Okay, and the dialysis and change to keratinized stratified squamous epithelium epidermis and anus. لسكاتي الانس يعني لكاتي انس ابتدي بيست خوان هم زين كم وكو الريسبيريش خندوانا للوتا كي كم زاتيا كم زا كيرتنايزم ده كديتا جيرو أبيتسي بابين ديتناو
كافتي هنا لوتو أبدا سيبيت نون كيراتنايز تقريبا بهمان شو ما همان نموني للسرو هي كم ذات سيا باش يسرع أنا فالفا simple columnar epithelium لباشي خواري أبدا سي certified squamous بسي non keratinized الدواء أوام كأيكاتي لأينا صاحبة سي أبدا keratinized stratified squamous چونك سي epiderm سي keratin تدرم the intestinal gland disappear نزل هنيشتي ليرة لتشين لأنوريكتال جنكشنا لدسمانس يعني ديانامين أو دانتين intestinal gland معناه لقل muscularis mucosa يعني طبقي سيمي طبقية كم لقل gland كان سي نامين لكوية لدوي أنوريكتال جنكشنا أما أنوريكتال جنكشنا سيكم أما simple columnar epithelium أوكي كهربو أما أنوريكتال جنكشنا أو تا أنوريكتال جنكشن هل يرو أبيت سيرك stratified squamous epithelium أما بني non keratinized كين دو كابيت بيست أبيت يعني أما non keratinized دو أبيت keratinized أما لامنا propria أو لامنا propria كين of anal canal و intestinal gland كانم اللي intestinal gland نيمان وتمان muscularis mucosa هسيك ليرة ونما disappear boom أم دوان هردو كان كدينا إيرا أنوريكتال جنكشن نامين أما السبموكوزا أما شام مسكولاتي يستينا دو طبقية وثمان طبقية كي internal anal sphincter أما شان سيا external anal sphincter كمان سيا skeletal أما بدأس خمانة كمان بعدين بشي درو عيناسم ليباتوني مصل ميزنيوم skeletal عينن وتاهم ناس اشتتي جوارجين internal hemorrhoidal plexus كاسين باسكين وتشيم هاي هاي دو فين معناه ليرم دو فين plexus اوكي فينس plexus بانيم كان الرتم بتشي بابين أنا كانالون يعني عيد أنا كانالون أيشين internal و external شي hemorrhoid hemorrhoidal plexus أما لكوين لوكيتاكي in the submucosa lamina propria يعني السبموكوزا نكمل يسنو lamina propria باش يجي of upper and lower part of anal canal respectively أما لكوين أم venous plexus خوي لطبقي السبموكوزا lamina propria بس شوينكي لكوين لباش يسرو خواروي anal canal هن أم hemorrhoidal venous plexus Zalisi hemorrhoidal develop from chronic dilation of these vessels. Allen develop bunam hemorrhoidal boitio boy dilationi vessla kan kabona هنا بالانتفاخ بنتوزام شتانا hemorrhoidal pekin develop kan gashagan. Zalisi in the lower end of anal canal اللي بشي كوتاي بشي خوار anal canal there's prominent circuminal gland. سيمانه circum هلنا كده circum anal gland. أن سيكم أنا غلاندة سيم سويد غلاندة طاويستي أبوكراين بابين نوع كلا سويد غلاند كتعبة عن بون الجير بالها ولا مشينا لأن إيشين هم تنجورك تعبة غلاندة سويد غلاندة حرق رجعنا كان وإن زنايتي اللي هو أنا سيركم أنا غلاند of the perianal skin تقريبا ال بيرش anal skin وهي أي نصو أوكي The anal muscularis externa manhem is composed of inner circular habamashio muscularis bis mada muscular means inner circular outer longitudinal or smooth muscle. The inner layer form the internal and anal sphincter. Inner layer katsi pekene internal anal sphincter pekene. Okay, the diameter of anal canal is controlled by two sphincter. Ale neotire babe anal canal kam control كلها دو sphincter internal و external internal ka autonomic control external ka بدس خمانة voluntary control internal kan composed of small muscle بهماشيو أما شان skeletal muscle شو بدس خمانة skeletal muscle بوي بدس خمانة and is under autonomic control وقلت من أما skeletal muscle voluntary control بدس خمانة muscular externe o inner كيم أما شان mesenteric كيم أو outer كيم إنت أما سيم external anal sphincter أما خوي anal canal أوكي أما internal anal sphincter شينم external كش أم صوزم أما أم بدأ خمانم بامين داخل كنوكي أما شان بدأ شيء بدأ autonomic
اینجا ليش چی معنی آخر شد کیف خۆتان لەبەرێکن هێنا هەنێ خانمانەیە چی دەرەکەن چه هۆرمۆنی دەرەدەن هەروە ئاکشنەکەی چیە ئاکە تەقریبا ئاکشنی هۆرمۆنەکەیە ئەندێتە جی پایلۆرس بۆنە گاسترین دەرەدەن گاسترین چیەکات گاستێگەسی دەرەدات ئەندێتە بۆ خۆت ئاوهایم هەمووی ئەیستۆماکە سمۆڵە هەمووی جۆرێکی خانەیە لە ناوەتی لاژین تێسم یانین سمۆرنە ئەگەر یەک شتێکی ئەمە گرینگە هەنی خانمانی کە ناوی مختصی ئیسی دایجستیڤ تراکت کە بۆ نامە چی دەرەدا سیرۆتۆنین دەرەدا سیرۆتۆنین کە هەسە بۆنەوە لە زۆیتان بڵێن سیرۆتۆنین لە مێشک دەنادرێت نەخێت تقریبا نزیکەی 70% لەکوێ دەرێت لە لاژین تێسم دەرێت سیرۆتۆنین فأم ئیسی دایجستیڤ تراکت ئەمانەیە کە سیرۆتۆنین دەرەدا ئەم سیرۆتۆنین ئەگەر خەلەلی تێ بکەوێت خۆی هیچ لێ مۆچڵەتی گەڵت زیادەکات بەس ئەگەر خەلەلی تێکەوێت بێتەوە چی ئەبێتەوە نەخۆشی کە هەمومان نەزانین خۆی دەبێتە تیومەر و شتانە ئەبێتە هۆی ئاسابی ناوکشمنی بیرۆسم کۆڵۆن ئاسابی کۆڵۆن کە هەمومان نەزانین ئەوش کۆتایمە پێ ئەمی سۆفگێستۆماکۆسمۆتیسۆم لاژین تێستن و بە هیوای سوود